ev demek ki derece çoğu pedeke dağırkelin Kurdistan yere, mürob sabeci bir baştır, penasek baştır be, dinava hafkari edeye. Taybe de konağın serhaldan Kurdan da demamli dinirin, hem tın dibinin liserdeki pedeke u hınek. Hem becin serkirdeyim pedeke u disa, taybe de binemala barzani, role ki per diyarker. Jibuh limşandina serhildanan derketiye serdika diroki. İroji qonağak usaya. Qonağak eku tevger azadiye gelik kurt dijmini khuatine bike hem dibinin dirok khuat dibara dike. Jibuh ve pedeketim bibir rola khuat rabiye u buye ekşi kelemi kolu peşya azadi u serkeftine gelik kurt. Rola iro ku hem becin pedeke girdi, şu yeniden hani cüdatır diye pivajen ku gelir kurtere der bazı ben. Pivajı ki ola ku ambijen avqasi tekoşine kurt, şu bu azadi o gihanden alıt ki haya pedeke duvara hafkariya düşmen diye. Pedeke fi vak ki ku dama ve diye, duhaza xwatani vak yakane. Vak tevger, vak parti, yanji, vak kembejin hezeke kurd bide nişandan. Tekane ev hekimli Kurdistan'ı bike, ev ji devlemendi u embejin berhemin kulu Kurdistan'ı hene xadi der bike. Ve u hemen vakt, vak hezeke her tem bikare lister herimi desiladariye xobi meşine. U disa bide nişandan ku jider vevi tezek dinine. Hem vakti vejim rof aliye dince cevirine ki pedeke pivajin duru direş zırma ki pırmazın kiriye, zıhta ki pırmazın lisayet kiriye. Diyse bu tabiyet hafkariye khaya legel dijmin u tekbirna serheldani kurdan mutlaka ve hesabı bir vare khuastin. Hezin kurdan bejin sıba deskefti ekçi ve azadi ekçi ve hesabı bir hemi vare khuastin. Pedekene giriş veji dıtırsa. Jibarku rolu misyona ka girti serkhatim, rolu misyona xirakirna sereldanin kurdana. Jibu ve hinek jive ditirse, u bitaybet dvi pevajuye de hefkariye ki usalli gel dagir keriye dike. U taybet aliyedin de ji embejin serkirdeyin pedeki u disa astajur da binamala barzani, devlemendi u disa hemu kirhati u başin ku le başun kursan salin jnoti hayana ha desladari dike prani hatine dizine u disa le walatin derve buna khadi mal u milk le naf walat bkhwa dinava hajari daya u kes nikarin dabar kho rojana bike evji helaku bertekin cudat lehmberi desilat u taybet lehmberi pedeki u malvata barzani der bikeve. Jibu ve hemu havldani ve ye iro dukhoze dasta yekem de pekeke zayıf bike tevger azadiye tek bibe u ligel bi bikare desteladariye khal başuri kursani mayinde bike. Le ya liver giring ku pedeke bizane dve ev be pedeke nukare پشتی امبیژن پکه که یانجی پشتی تفگیر آزادی بکاره وکی نها دستلاداری خواب مشینه. جبر که دمال دیرو که بنیره وی ببینه که خیانتکار و هفکار اندجمن آقوبت آوات چه بویه. جبوه پدکه دوی وی یکی وکری ببینه. اگر تفگیر آزادی ضعیف ببه، اگر پارتی اکی یانجی هیزک که بسالان تکوشین جبو آزادی دی که ضعیف ببه، تقس وی دجمن و داگیر کر بری خواب دا عالیه دن. Eftim Musa buye, jnaşun deje ve liser ve asasi bbe. Dijmin ve tim ve kiriye uve bikeşe. Jibu ve pedeke dve demede hefkariye kuha biditina khawa ke ku ve devleta Türkiye'n jive dangirkenin Kurdistan'ı beyle ku hükümraniyek bike beyle ku vek roja iro bukare de seladariye khubi menşine ve nebe. Dve jive yeki embejim vegere ve rastiye bibine hatta mrufusa bijeyi baştır be ve rastiye bibine mesele teni kurt mesele pekeke nine mesele gerila nine mesele şervan nine ef mücareke kurda mücareke doz u dava kurda pedeke eger ku armancin
برجواندین تاکه کسی ده فکره، برجواندین پارتی ده فکره، دوی دمیل دست باوای که گشتی لیوی روشه بنیره. تنی آلی ام بیجن زعیف کرنا پکه که زیده تر، گشتی روشا کرد و کردستانی بنیره. اگر بسا با وی بکاره رول میسیون ایک باشتر دنوا کردان ده بگره، تکوشین ایک جک کریه، ام بیجن سالن دور و درش لنبری رژیما بحثه، وک پیش مرگه تکوشین کاتی کردن هرمک هاتی امبیج وک اوتونومی فدرال هاتی قبول کردن ای به هفکاری او فدرالی او اوتونومی جدی که ببن مترسی ای نها مجارا کرکوک موسیل در روژه ویده ای پدکه دوی وی یکی وکری ببینه و دوی چارچو ویده بکوت هفگری نخوا اگر پک که تیک بچه وی پدکش تیک بچه وی دوز و دحوا گلی کرد کو پنجی سال زیاده تر تکوشینه که دام درش تکرین و توای تک بچه. هرمین که تایبه دبن روبری ها پده که ده هرمین که هاتنه به تمامی هاتنه بیدن کرن. امجزا خود دهوک بگرین دست حتی حولیر آمیدی شیلا دزی. گشتی هرمین که پده که به هزین خواهین تایبه مرو بیجه باشتره که وک ناوی پیش مرگه بیمینه. جبر که چما بیده بیجن جبر که هزی پیش مرگه داخلانی فرمی هر سالابوری ده جدابم. هزین گلان، هزین زیروان و هزین روش، هزین تایبت سر گریدای پارتی و کسانم. جبووی پدکه ببان هزان هرمی که دبن کنترول خود به تمامی لبیدن کریه. هرچندی دنگی نرازی بون و دیسا دمدم خواه پیشاندان تیل دارخستن جی لی تیرینا که که راستی ها هی تیرینا که که امبیجن بکاره دنگی گل راگینه. ایرو اند بینن ده گرتیگه هن پدکه ده کریارن کوتی کرن نجیین دولتا ترکا داگر کرد جدانه. هری دویان بیجن نونه رکی هده پی جه گرتیگه ها درکت باوای که وکری نیشاندان. خزمین پشمرگین کل گل داشه شهر که شهید کتن بچه تین داشه را دناو همان قویشه دانه. او دیسا اشکنجا کو لوان تی کرن جن دولت ترک نه کمیان دولت ترک. جبوی چافتر ساندنه که سرانسری ختن کو پدکلی دستلا دارن پر وکری هیا. نرازیبون هنه البته لی نرازیبون تیراوینا که. هرمین تایبتن بجن سینور نرازیبون اک پر خورته بو. میناکاوی شیلادس آمیدی و دیسا دیرلو که دنگی دمدن دنگی جوانا دردی که و دنگی گل دردی که و. اوی دنگی جی به شاندن هزین روش، هزین زیروان و دیسا میت و استخبارات این که لبر بجه کری هم دبینین باوای که پر وکری زختک مازن هیا. هرچندی زختک مازن جی ها و دنگ جی هیا. لی تیرا وی ناکه دوی چارچوه ده به تمامی هرمین که دبون کنترول پده که ده بیدنگی که هیا. لگل وی بیدنگی جی هلوست و نرازی بون هنه. آستا روشان بیرا مروف دکاره بجه هنگ باشتره. دنگی خود در داخلی اوجی نپر باوای که وکری کو وروشی رخ نبه که یانجی برتک که پر خورد کو بکار حلوست گل بده نشاندان نینه جبر کو به تمامی دورین کلینه پدکی چافترسان دی کرینه پدکی به گرتن به منداکرین تهدید دی که آلی پدکی او آلی یعنی که هنگ دیم وکری تره جبر کو هم روشا یعنی که دنو ده هم دیسا آستا روشن بیروی یا که هرم پدکه ناو ده مروف دکاره هنگ دی باشتر لمجاره بنیره هم جواکاوی هم دیسا دالی روبری درجه هنگ دین روشای باشتره دوی چارچوه ده هلوستین که پرانی دمین داوی او دیسا دوم درش لوان هرم آتی کنن هرمین دبین روبری یه نکی دنه بطای به سلیمانی رانیا را پرین او دیسا گرمیان بوی خطه هلوستین باش هنه هم نوا جواکی هم جی نوا آستا روشنبیری در جخواه گلک پیام کتی داین چه دوان چالکیان ده داوی کرن داگیر کری و هفکاری پدکی یا گل دولت ترکیه ادیسا باش کرن خبات خزمت گزاری جبو جواکی هر وها باش کرن روشا کردائیان نافخواهی ادیسا سیاستا پدکی یا هم لسر هرمی او دیسا به وگرده باندوره و کل سر روژاوه کردستانی و گشتی چار پاچه کردستانی پیامین کسا وکری تیدان داستا روشن بیران ده نرازی بونه که جدی هیا دیسا فراکسیونه یعنی که داخلانی خودان
دیار کردن که دوی داغر کری راسته پدکه داوطلب هفکاری بینه دیسا یک جو پیامین هری گنن که هفسرو که برای یعنی که شیخ لاهور جنگی هبو وکری دیار کرده بو پدکه برجواندی گل دکه قربانی برجواندی خوا ای اف وکری دیسا حزبین دی حزبین کو کاملا هیا حزبی گوران هیا اف حزبانه جی الوسته خوا وکری دانشاندان جو خواهم بیشن تایبت پشتی پیامی که هاتن راگهاندن مترسین که جبو ام بیشن لسر حریم باشوی کردستانی و بی وگردای دستکفتی این کردستانی وکری دانشاندان که روش جیا که تی نشاندان جیا تی دیار کنن زحمتتر و مترسی و زیدتر جو خواهم کسی که باوای که وکری اف آنی زمان مترسی و نه مترسی که لسر تنی ام بیشن خواهد گریلا شرکی هبون و نبونیه گرچه دوی وارد ام دبینی هنگ دن زیادتر هشیار بود یا هنگ دن زیادتر فرق و یا که دیا به طبع دماغو ام لنا و گل دیگران ام وی که وکری دبینن بخواهد دبیجن ترکیه تنی مبسته و هریم پارستان و مادیا و دیسا قادن گیری لانینا دخواست باشه کرسانی به تمامی داگر بکه دیسا موسل و کرکوک روشه وکه گرینک هیا جخوا پشتی شازه جوتما 2017 تمامی کرکوک و موسل هزین کردی جهاتن وکشاندن اونها هزین سر به ایران حشد شعبی دیسا هزین که برای دولت ترک پرورده کرده بود دبن روی برای انیا ترکمن دهنه جخوا روشانه گف و گفانج هرین باشوی کردستانی دیسا مخمور و گلک دورین دنده که ایدما که به پنجره گشتی ده گل لیده نیره دیگه هیچ راستی ها که هی و دوی چارچوه ده برتکین که تینشاندان جی جیم بری پر خورد داره راسته هی کیمه لی اما دما که لگوری بری ام لیده نیرین راستی جی هلوست و برتکین خلک باشوی کردستانی به طایبه تریمی که ده بین روی بری ها یه نکی ده هلوست ما پر خورد دارن جو خواهم بیجن وان روژه پیشامه جی هم ویل باشوی کردستانش حول بیدائین سرانسری باشوی کردستانی مشین جدا دیسا به پانل و سمینران راستی ها و ام بیجن داگیرکری دولت اتک آل سرخاک باشوی کردستانی وی وکیلی تر وره نشاندن مروف دکاره وی دمی راو شاهی باشتر یاکو ام بیجن جواک چاله دنیره وی در که بحوله راستی مروف نکاره گل و گریلا جهف قد بکه جبر که گل و گریلا پارچه اکن اولادین وی گلینه لوانچیان شرده کن زارو کن وی گلینه به ام جباشور دست به بکن به هزاران گریلا و شروان باشور کردستانی ایرو هم لروجاوای کردستانی هم لباشور کردستانی لدیشی وی داگرکریه شرده کن جان خواده دن زیده تر هزار شهید باشور کردستانی دوخرا ام بیجن آزاد کرنا وی خاکش دست داگرکری شهید بونه ایما چا دبکو ام گل او گریلا جهف جدا بکن گل او شروان جهف جدا بکن به هزاران پیشمرگش بو ام بیجن خاک باشوی کردستان آزاد بکن لدیجی جهشن رژیم باسه شر کنن جان خودان جبو وی دوی گل به طاوت گل باشوی کردستان وی راستی ببینه خودی لزاروکین خود درکبه خودی لولادین خود درکب خودی لخاک خواه کو زاروکی من جان خود دایی لسر وی آخی در بکن جبو وی همو خلک باشوری کردستانی به طایبت جوانی باشوری کردستانی و همو پیکاته این کل باشوری کردستانی وی راستیه ببینه جو خواه ام بیجن تکوشینا که ام بیجن حیانه ها اگر که دولت تر نگیشتیه گل اک مجارن که دخوازه آرمانچ کری پیک بینه جهلوستا گل و یا گل یا نوا خاک باشوری کردستانیه اگر که پدکه حیا نها نکاره گل اک مجاران ده انجام باش به دست بخلی گل دولت تر قادر کرد انجام تکوشینا مالبات شهیدانه، انجام تکوشینا جوان باشوری کردستانه، انجام تولیبونا جوان باشوری کردستانه دجی داگر کریه. جبو وی دوی چارچو ویده دم و عمله بنیرن، گل دوی خواهیل و زاروکین خواه در بکه، گل خواهیل تکوشینا خواه در بکه. اگر که ست سال ام تکوشین دیکن، دوی وی ست سال پیشیم ام جبو ایده آزادی تکوشین وره کرن. قدر کردان همو یکه. ام نکارم باشوری کردستان جو باکور کردستان جدا بکن یعنی جو پارچه اکیدن جو آلی ایدن جدا بکن جو برکو باندوری اکل ام بیجن داگر کنه اکل باشوری کردستان پیکتی بخواره وی داگر کنه روشاوی کردستان بینه وی روشلات کردستان بینه وی داگر کر هی خورتر ببکو بکارن داوی لوان دستکفتی این که هاتین
دست خستن چی بینه؟ جبوی هم باشوری کردستانی به طایبه دوی چارچوی ده هلوسته خواه ایدی زلالتر و به تونتر درکه و قادان و خوابات دوی چارچوی ده بکن ریگری یلی داگر کریه بگیره میت و استخبارات این که کتنه ناوا جوا که پیشیلی بگیره دشفره بکن کفش بکن هر وها جوان خواه هشیار بکن دوی روشیده دیسا جوان دوی برانبری بیه که هشیار به داگر کری بی تشتکی به من نده قزن چکر جدر وی مال ویرانی جدر وی کمباخیه به تشتکی بخوره نینس پیواجی ها ما یا ست سال این بوری لبر جوانه روش عفرینی لبر جوانه دوی چارچوی ده دمکام لی بینیرین امی ببینین که راستی ها دجمن یا که دخوازه لکردستانی بکه وی در بکیه به قوله آلیه دن یه گشتی هم بگیرن دست باکوری کردستانی جو خواه تکوشینه که دوم درش لهم بری داگیر کریه تکیرن باکوری کردستانی مروف دکاره و که الهاما جبو پارچه این دن بگیره ده جبر که باکوری کردستانی قده که برفانه یا تکوشینی و دیسا گاوا یکی ما تکوشینه که جبو به آزادی هاتی دست بکیره دوی چارچوه ده دوی جوان جن سازی و دستگیهن لباکوری کردستانی به چالاکی این خواه جبو هرمیندن رینیشانی هرمیندن بده به چالاکی این خواه کدا کمان قاده جسارت بده آلیندن یه پارچه دنیین کردستانی اینو هم دوینه روژاوای کردستانی لسر پیانه دوی باشور کردستانی روشلات کردستانی هیزی جوی بگره تولیبون جوان از نوارفن قصد یه پجی و دیسا تکوشین خلکی می شنگال دجی هلوستین داگیر کرنه دوی پارچه می ایندن جساره جوی بگره و بکاره هفته تمام بکن داگیر کرنه که اگر روشاوای کردستانی چه ببه باندور خواه روشاوای اویل باشور جوی بکن لباکور جوی بکن روشلات کردستانی بکن دوی چارچوه ده اگر گل کرد یک دست و دناو یکیتی یکی ده نبه امینو کارن انجامه که باش جوی بگرن دایی که این شهیده دایی که این گرتیا یین که اشکشاندی اگر پیشنگتی او رول خواهی که خودی لولاد خواه در نکوه امینه کار بین پیواجی و پیشی خواه انجام این باش و سرکفتی جهیده دست بخم جبر که گیری لارکا دیکه و سرملی خواه دیکه ام بیجن بردل انگیران داده تاوی چکین هری دجوار و چکین کیمیا و جهری لبرخواه داده جباوی جه دوی چاها کلچیا این کردستان تکوشینه که به هم پاله دیجی هر جوره تکنیک و چکین جهری تکوشینه که مازن تکنن دوی ام لباجاران جه و لسنانسری هم کردستان و دروی والات تاوی همو پروپاگانده این راش تاوی همو آستانگی و ریگری و قدخیان دوی ام دا کمین قادان و ببن پیشگیری و دنگین اولادی خواهد.